السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تے اڄ ساݙے ٻہوں بہترین دوست ساݙے کول آئن، ساݙے شہر گڈولے دے مشہور ٹک ٹاکر شہزادہ صائم رضا صاحب ہن۔ انہاں دی مہربانی ہے، انہاں دا شکریہ ہے کہ انہاں اپݨا قیمتی وقت میݙے واسطے کڈھا ہے تے میکوں ملݨ واسطے آئن۔ تے اے آئے کیوں ہن؟ میکوں آہدن بھئی تساں اے ݙسو بھئی جݙݨ تساں اغوا تھئے ہاوے تاں او اس دی سٹوری کی ہے؟ میں آکھیا ضرور ݙسیساں۔ تے اے سارے بھائی ہن، تساں کوئی آکھݨا چاہسو اپݨے بارے چ؟ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شہزادہ صائم رضا کھوکھر۔ تساں ݙیہدے پئے وے مشہور چینل چلتا پھرتا گڈولا۔ جی ساکوں تاں جیلے پتہ لڳے نا بھئی ساݙے چاچو جی وی تھیندن بالکل، تاں اغوا تھین، ساکوں تاں دلی افسوس لڳا ہے۔ بھئی اے اڄ کل دے لوکاں کوں کے تھی ڳیا ہے پتہ نہیں۔ ݙیکھو نا، ہݨ اس نا ساݙے چاچو جی نال کیہی دشمنی ہوسی، تساں آپ سوچو۔ تے ہݨ اساں چاچو جی کول پچھدے ہیں بھئی تہاݙی کہیں نال کوئی دشمنی ہے یا کوئی اے کس وجہ کول تہاݙا اے واقعہ کیویں بݨے، ساکوں شروع کول چا اینڈ تک پوری تفصیل ݙسی ونڄو۔ جی۔ جی دوستو، چلو اس بہانے تساں وی جیڑھا نا سݨ گھنسو، میݙی پوری ہسٹری تہاکوں وی پتہ لڳ ویسی۔ تاں اے ڳالھ ہے سن 2000 دی، 2001 دی جنوری دا مہینہ ہئی شروع دا، اڄ توں 24 سال پہلے دی ڳالھ ہے۔ اچھا۔ اس ویلے میں ہک سگریٹ the company آئی ہئی، گولڈ سٹریٹ ایکسل ٹوبیکو کمپنی دی۔ اچھا۔ میں اس دے وچ بھرتی تھیا ہم پہلے سیل سپروائزر، وت میری جیڑھی ترقی تھئی ہئی، وت میکوں بݨایا نے سیلز آفیسر۔ اچھا۔ میرا وت ٹرانسفر کر ݙتا نے ڈی I Khan, Khyber Pakhtunkhwa میرے کول ہوندا ہئی۔ اچھا۔ تے خیبر پختونخوا دا جیڑھا میرا ایریا ݙتا نے نا، انوں میکوں ݙتا نے ڈلہا تے واݨے تک میرے کول ہئی، انوں ژوب تک میرے کول ہئی۔ اچھا۔ انوں بنوں تک میرے کول ہئی۔ اے میرا، اچھا، ایریا ہئی۔ کم کیڑھا ہئی؟ بھئی میں جیڑھے ڈسٹریبیوٹر ہوندے ہن نا، انہاں دا کلیم وغیرہ جیڑھا بݨاوݨا ہوندا ہئی نا، اچھا۔ میں او انہاں دے کلیم وغیرہ بݨیندا ہامی۔ اچھا۔ اے میرا کم ہئی، کلیم وغیرہ دا۔ تے اس علاقے دے وچ سارا جیڑھا نا پشتو سپیکنگ ہے۔ اچھا۔ تے اس ویلے تھیا ایویں کہ دسمبر 2000 دے وچ میری والدہ فوت تھی ڳئی ہے۔ تے میرے کول گھر دے وچ جیڑھا ہے، سارے آہدن بھئی اتھے واپس ول آؤ۔ تے میں کمپنی کوں خط لکھا بھئی، کیونکہ سارے پشتو سپیکنگ ہن۔ اچھا۔ میکوں پشتو آندی نہیں، سمجھ سڳدا، ٻول نہ سڳدا۔ اچھا۔ تاں میں دکانداراں نال وی ڈیل نہ کر سڳدا، کیونکہ ٻولی دا مسئلہ ہے، زبان دا۔ بالکل۔ تے تساں جیڑھا نا مہربانی کرو، میرا ٹرانسفر بھلا پنجاب وچ کرو۔ اچھا۔ تے اتھاں جیڑھا نا کوئی بندہ ٻیا بھیجو جیڑھا پشتو سپیکنگ ہووے۔ اچھا۔ انہاں وت ہک پشاور دا ہئی پٹھان، اس دا ناں ہئی بشیر گل۔ بشیر گل۔ انہاں بشیر گل کوں بھیجا بھئی توں اتھاں ونڄ تے ونڄ کے تے اپݨا چارج سنبھال۔ او میرے کول آ ڳئے۔ میں اوکوں ݙو ترے ݙیہاڑے لڳن، سارا ایریا میں اس کوں ہینڈ اوور کرائے۔ اچھا۔ ہݨ وت اساں پہنچ ڳئے ہیں ٹانک، بندے ہاسے ترے۔ اچھا۔ ہک میں ہامی، ہک بشیر گل ہئی، ٻیا اساں نال ہک تونسہ شریف the driver ہئی، گرمانی بلوچ ہئی، ناں ہئی اوندا سلیم۔ سلیم۔ ترے بندے ساں۔ اچھا۔ ساݙے کول کمپنی دی سوزوکی پک اپ گݙی ہوندی ہئی، جیڑھی، اچھا، کمپنی ساکوں ݙتی ہوئی ہئی۔ اساں اسے تے وزٹ کریندے ہاسے۔ نہیں، وت چاچو، وت تساں پنجاب وچ داخل کونا وے تھئے، تساں ہالے اتھائیں ودے ہاوے؟ اتھائیں ہم نا۔ نہیں، تہاݙا تبادلہ جو تھیا، ایݙوں گل خان جو اتھاں ٹر ڳیا۔ ہاں، تے تساں واپس کونی وے آئے؟ اوکوں ہینڈ اوور کراوݨا ہئی نا۔ اچھا۔ سارا ایریا اوکوں ہینڈ اوور کرا کے۔ سارے کوں۔ ہاں، اوکوں ہینڈ اوور کرا کے تے وت میں پنجاب آوݨا ہئی نا۔ اچھا۔ اوکوں ہݨ سارا ایریا ہینڈ اوور کرائے، ہݨ او میری آخری ݙیہاڑ ہئی۔ اچھا۔ تے اس کوں ساݙی ہک مارکیٹ ہئی ٹانک دے اڳلے پاسوں جنڈولا۔ جنڈولا۔ جنڈولہ اس کوں مارکیٹ میں ہینڈ اوور کراوݨی ہے۔ جنڈولے دا وت جیڑھا او ادھ وچ میں اݙے تے ونڄو نا، ادھ وچ ہک زنجیر ٻدھی کھڑی ہے۔ اچھا۔ اس پاسے علاقہ سرکار ہے تے اس پاسے علاقہ غیر ہے۔ اچھا۔ اتھاں جیڑھلے ونڄݨا ہئی سویرے، میں اس کوں آکھا ہے بشیر گل، میں کہا یار او علاقہ بڑا خطرناک علاقہ ہے، تے بس اتھائیں جیڑھا نا توں ہینڈ اوور کر گھن۔ اچھا۔ تے جنڈولے نہ ویندے۔ اچھا۔ پچھلی دفعہ میں آکھیا جیڑھا او ہک گݙی ڳئی ہے اپݨا سگریٹ والی پریس کمپنی دی، اس دے پچھوں لڳ ڳئے، او بڑی مشکل نال بچن۔ اچھا۔ تے او بندے اغوا کر گھندن تے اوں تے نہ ویندے۔ تے او بندے پٹھان ہن اغوا کرݨ والے یا کوئی لوکل ہن؟ پٹھان ہن۔ اچھا۔ وت بشیر گل میکوں آکھیا، یار بھئی تساں اساں لوکاں کوں ایویں خواہ مخواہ بدنام کریندے وے پٹھاناں کوں۔ اچھا۔ اساں پٹھان جیڑھا نا شریف آدمی ہیں۔ میں اس کوں آکھیا، یار توں پشاور دا پٹھان ہے، سیٹلڈ ایریے دا پٹھان ہے، پڑھا لکھا ہے، تیݙے شعور ہے۔ انتے جیڑھا نا تعلیم دی سہولت ہی کونی، نہ لوکاں کول کشا ہی کونی، تے انہاں دا ذریعہ معاش ہی کونی۔ بالکل۔ انہاں دا ذریعہ معاش ایہو ہے کہ او بندے اغوا کریندن، پیسے گھندن، اپݨا گزارا کریندن۔ اچھا۔ اس آکھیا نہیں ونڄݨے۔ میں آکھیا بھئی میں تاں ویندا نہ۔ توں اے ہوٹل، جیڑھے ہوٹل تے اساں رہائش رکھی پئے ہاسے نا، اچھا۔ ٹانک، میں آکھیا توں ہوٹل والاں کول پچھ۔ اچھا۔ اوں ہوٹل والاں کول پچھیا، یار بھئی اساں جنڈولے ونڄݨے تے او کیویں ہے ایریا، جنڈولے ونڄاں نہ ونڄاں، کے کراں؟ اچھا۔ تاں انہاں ہوٹل والاں آکھیا، یار بھئی اساں اتھوں دے مقامی ہیں، اچھا۔ پشتو سپیکنگ ہیں، اساں ݙر کول جنڈولے نہیں ویندے۔ اچھا۔ تے توں پشاور وچوں آ کے توں جنڈولے ویندے۔ اچھا۔ تے اس آکھیا جنڈولے ویساں میں، میں تے ݙیکھاں جنڈولا کے جیہاں۔ میں اس کوں آکھیا، یار ڳالھ اے ہے، توں اتھائیں ہینڈ اوور کر چا، نہ آپ پریشان تھی نہ میکوں کر۔ اچھا۔ او ساری ایہا بحث تھیندی رہی۔ او جیڑھا میݙا ڈرائیور ہے نا سلیم بلوچ ہے، اس میکوں آکھیا، یار ملک ایویں ہے، اڳے تاں جنڈولے ویندے ہاسے، تے وت ہک دفعہ لڳے ڄلدے ہیں جنڈولے، کوئی مسئلہ ہی کونی۔ اچھا۔ تے نہیں تاں تیں کل ہینڈ اوور کر کے تیں پنجاب وچ واپس لڳا ونڄݨا ہے۔ اچھا۔ تے بشیر گل میݙے نال ہوسی تے اے میکوں ساری زندگی طعنے ݙیندا رہسی، آکھسی تساں پنجابی بزدل ہیوے۔ اچھا۔ اللہ تیرا۔ اے تاں پہلے انہاں دا نا پٹھان آہدن اساں دلیر ہیں تے پہلے لوک ہن او ڈرپوک ہن تے او کہیں کھادے نہیں یا کوئی کہیں کم دے نہیں ہو۔ تاں اے ڳالھ سچ ہے بھئی ایسا واقعی ڈرپوک ہن اے لوکل؟ کوئی ڈرپوک نہیں۔ اچھا، وت جیڑھا نا سویرے اساں تیاری کیتی ہے چا بھئی اللہ وارث ہے، اڳے تے ویندے رہے ہیں۔ جی۔ ہک دفعہ وت سہی، ڄلدے ݙٹھی ویسی آپیں۔ اساں اتھوں روانہ تھی ڳئے ہیں۔ سویرے ناشتہ کیتے، ناشتہ کر کے اساں نکل ڳئے ہیں جنڈولے والے پاسے۔ ساݙا پروگرام ہے بھئی جنڈولے کول شروع کریسوں نا تے واپسی تے ایویں کریندے آسوں۔ اچھا۔ جنڈولے اساں پہنچے ہیں، دکاناں کھلیاں، اساں سارا اوکوں میں وزٹ کرائے۔ دکانداراں دا اوکوں ݙسیا بھئی اے دکاندار انجے، اے انجے، سارا اوکوں میں تفصیل ݙس کے اتھوں ہݨ اساں جیڑھی سیل کرݨی اوہی کیتی ہے۔ اچھا۔ اساں ہݨ اتھوں واپسی شروع کیتی ہے۔ اچھا۔ واپس اساں جیڑھے آندے پئے ہیں، جنڈولے چوں نکلے ہیں، اڳوں ہک جاہ ہے، اس دا ناں ہے منزئی۔ اچھا۔ نہ، کیڑی وام۔ کیڑی وام۔ کیڑی وام اے جنڈولے توں پہلے آ ویندا ہے۔ اچھا۔ اتھاں ہک ہوٹل ہے، اساں اتھاں چاہ پیتی ہے۔ تے پروگرام اے ہے سارا بھئی روٹی جیڑھا نا اساں ولا ٹانک ونڄ کھاسوں۔ اچھا۔ اساں اتھوں کیڑی وام توں چاہ پی کے نکلے ہیں تے تقریباً اساں 2 کلومیٹر اڳاں ڳئے ہیں۔ او علاقہ سرکار ہے، علاقہ غیر وچ اساں کونا سے۔ ساکوں ہک کوچ، ہائی ایس کوچ کیتے کراس۔ اچھا۔ کراس کر کے تے او ساݙے اڳوں بریک ماری ہے۔ اوندے وچوں ݙو بندے لتھن، جنہاں کلاشن کوفاں انہاں دے کول ہن۔ اچھا۔ انہاں کلاشن کوفاں ساݙے تے سدھیاں کیتیاں۔ اچھا۔ ڈرائیور اتھاں جیڑھا نا گݙی کوں سپیڈ ݙتی ہے تے اساں اتھاں رک ڳئے نا۔ میں ڈرائیور کوں پیا آہداں، میں کہا، یار، پچھاں ݙیکھ ݙیکھݨ گݙی کھڑی ہے یا پچھوں آندی پئی ہے۔ او شیشے ݙٹھے، اس آکھیا گݙی پچھوں آندی پئی ہے۔ میں آکھیا اگر گݙی کھڑ ونڄے ہا تاں وت ڈاکہ اے ساراں تے پووے ہا۔ ہݨ جیڑھا اے آندی پئی ہے نا، اے ساݙے سر تے ہے۔ اڳوں ہک بس آندی پئی ہے مسافر، میں اس کوں آکھیا، میں کہا، یار، لائٹ چھک کے نا، ایں اپݨی گݙی کوں بس دے اڳوں کھڑا کر۔ اچھا۔ سواریاں لہہ آسن، سارا کوئی نظام ٹھیک تھی ویسی۔ اس آکھیا، نہیں۔ میں آکھیا، یار، ساݙے کول سزوکی پک اپ ہے، انہاں کول ہائی ایس ہے۔ اس ضد مارا ہے، اس اتھاں بس کوں نہیں روکا۔ اچھا۔ اساں جیڑھا نا، ایویں بس ساکوں کراس کیتے، اڳاں نکلے، کوچ ساکوں کراس کر کے تے وت اڳوں روک کے تے انہاں ولا کلاشنکوفاں آلے لتھن تلے، ایݙاں انہاں بلٹ مارن چا۔ اچھا۔ میں اس کوں آکھیا، میں کہا، ہݨ انہاں بلٹ مارن چا، ہݨ گݙی روک گھنے، نہیں تاں جیڑھا نا انہاں کر فائر ݙیوݨا ہے۔ ہاں، بالکل۔ زندگی کول کجھ چنڳی کونی۔ بالکل نہیں ویندا۔ اس بریک ماری ہے ڈرائیور۔ ہݨ بشیر گل کوں ڈرائیور پتہ کیا آہدا پئے؟ اوں آکھیا، تیکوں جو آہدے ہاسے اس ایریے چ نہ آویں۔ ہاں، ہݨ بھݨویے آ ڳئے نی، ہݨ انہاں نال ڳالھ کر، مک انہاں نال۔ اچھا۔ او ݙو ہن، ہک انوں آ کے گݙی the gate کھولے، ہک انوں گݙی the gate کھولے۔ بھئی لہو تلے۔ ساݙے ذہن اچ اے بھئی ساݙے کول کیش وغیرہ لٹیسن۔ اچھا۔ اس ویلے موبائل دا دور تاں ہئی کونا۔ اس ویلے پہلے خط چلدے ہن، موبائل تاں تقریباً ہݨ ہے، 2010 PTCL، ہاں، PTCL جیڑھا ہے نا، او چلدے ہوندے ہن۔ اچھا۔ انہاں ساکوں جیڑھا ہے نا، گݙی توں لہائے۔ ݙو بندے انہاں دے ٻئے کوچ دے وچ ٻیٹھے ہن۔ اچھا۔ انہاں کوچ اتھوں واپس موڑیے تے ساکوں انہاں کوچ دے وچ ٻلہا ݙتا۔ اچھا۔ بھئی ٻہو کوچ دے وچ۔ ہݨ ساݙی گݙی روڈ تے کھڑی ہے سٹارٹ۔ اچھا۔ گیٹ اوندے ݙوہیں کھلے۔ کھلے کھڑے۔ گݙی سٹارٹ کھڑی ہے۔ انہاں اتھاؤں جیڑھا نا ساکوں کوچ دے وچ ٻلہا کے تے واپس گھدی ڳئے اپݨے پاسے۔ ہاں۔ او روڈ توں تقریباً کوئی 2-3 کلومیٹر اڳاں ونڄ کے نا انہاں کوچ روک کے ساکوں آکھن تلے لہو۔ اچھا۔ ہݨ ساݙے ذہن اچ ہے بھئی ساکوں جیڑھا نا اتھاں ہی مار چھوڑیسن۔ تساں ݙرے ودے ہاوے، یعنی کہ سدھی ڳالھ ہے۔ ݙرݨ تاں آپے آئی۔ بالکل نہیں، میں ڳالھ ہے۔ تے میݙا ٻنہاں دا تاں میکوں نہیں پتہ، لیکن یقین کر بھئی اتنا خوف ہئی نا، میݙے منہ دا جیڑھا ذائقہ ہے نا، ایندے وچ ساری کڑواہٹ جئی ہئی۔ اچھا۔ میں انہاں کول پچھیا بھئی یار، ساکوں کیوں اغوا کریندے وے؟ اچھا، ہک تاں اݙوں ݙر وی ہوسی تے اݙوں اس جیڑھا گل خان نے جیڑھا ضد کیتا بھئی ونڄݨا ہے، اس تے غصہ وی ہوسی۔ صاف ظاہر ہے۔ ݙوہائیں کم رلے کھڑے ہن۔ اے جیڑھا بشیر گل آئی نا، اچھا۔ ہݨ اساں پشتو اساں پشتو اپݨا ٻول نہ ہاسے سڳدے، سمجھ ساری سڳدے ہاسے۔ اچھا۔ بشیر گل انہاں کوں پشتو چ پیا آہدا کہ یار ایویں ہے بھئی میں تاں تہاݙا پٹھاݨ ہاں۔ اچھا۔ میکوں تاں نہ گھن ونڄو، اے پنجابی انہاں کوں گھن ونڄو۔ اچھا۔ ڈرائیور جیویں ٻیٹھا ہئی نا، او نال کھڑوتا ہئی، اس اوندے منہ جیویں رکھ کے بجا مارا کہ تیکوں شرم تاں نہ آیا اسے ڳالھ کریندے۔ اچھا۔ بہرحال انہاں آکھیا چلو جی، کوچ انہاں the driver موڑیے چا تے او واپس لڳا ڳیا، جیڑھا ٻیا کوچ اچ بندہ ہئی او تلے لہہ آئے۔ ہݨ بندے ہن ترائے اسلحے آلے۔ اچھا۔ ہک ساݙے کول تقریباً 10-15 میٹر اڳاں چلدا ہئی کلاشنکوف والا، ہک 10-15 میٹر پچھاں۔ اچھا۔ تے جیڑھا 30 بور جیندے کول پسٹل ہئی، او ساݙے نال۔ اچھا۔ ہݨ اساں مجبور ہاسے بھئی اڳوں وی کلاشنکوف ہے، پچھوں وی کلاشنکوف ہے، انوں وی ہک ریوالور والا اپݨا پسٹل والا نال ودھا ہے۔ بالکل۔ بہرحال ساکوں انہاں پہاڑاں دے اتے چلاوݨا شروع کر ݙتا۔ اچھا۔ ٹردے ٹردے ساکوں، اساں تاں اس میدانی علاقے دے ہاسے۔ بالکل۔ پہاڑاں تے تاں ساکوں ٹرݨ دا تجربہ وی کون ہئی۔ ساریاں تے جتیاں ہی عام ہن اپݨے علاقے دیاں۔ او تاں پٹھاݨ ایݙے ایݙے موٹے سول آلے جتی پیندن۔ ہاں، بالکل۔ جیڑھی پتھراں دے اتے پیو تھیوے۔ جتیاں تقریباً ساریاں ترٹ ڳئیاں۔ اچھا۔ اتنے تئیں شام تھی ڳئی۔ ہݨ ساکوں بھکھ ہی ٻہوں زیادہ لڳی ودی ہئی، تریہہ لڳی ودی ہئی۔ اساں جو سویرے اوہو ناشتہ کیتا ہئی۔ اچھا۔ انہاں وا جیڑھا نا ہک گھر ہئی، اس دے کول ہک بندے کوں آواز مارے، او آ وڑے۔ تے انہاں جیڑھا نا روٹی دا آکھے اس کوں، انہاں کوں آلو ہن بݨے ہوئے، ابلے ہوئے تے میں ہلکا جیہاں شورا تے ساکوں انہاں روٹی ݙتی ہے۔ اچھا۔ روٹی اساں وی کھادی ہے، انہاں وی کھادی ہے۔ روٹی کھا کے تے انہاں ولا، انہاں گھر آلیاں کوں پیسے ݙتے۔ تے اچھا۔ اتھوں جیڑھا ہے نا اساں ولا ساکوں آکھن ڄلو بھائی، ہݨ رات تھی ڳئی، ٹارچاں انہاں دے کول ہن، ٹارچ دی لائٹ ٻال کے تے جیڑھا ہے نا ہݨ ساکوں ٹرݨ سنگوں، اساں یار ساکوں کجھ تاں سہی کڈھݨ ݙیو۔ اچھا۔ بہرحال مکدی مکاؤں ساری رات انہاں ساکوں ٹرایا۔ اچھا۔ ہک ݙینہہ تے ہک رات اساں پیدل پہاڑاں دے اتے ٹردے رہے ہیں۔ سویرے جیڑھا نا، جیڑھے سویر تھئی ہے، اساں انہاں دے مقام تے اسے ویلے ونڄ پہنچے ہیں۔ اچھا۔ او تقریباً اساں 65 کلومیٹر the area جیڑھا نا، اساں پیدل کیتے، 65 کلومیٹر۔ اچھا۔ ہݨ آپ اندازہ لاؤ، ڈیرہ اسماعیل خان توں پیزو کتنا ہے، بڑا سفر ہے۔ اچھا۔ اساکوں جیڑھا پیدل سفر اساں کیتا ہے، او پیزو والی فیکٹری دیاں لائٹاں ساکوں اتھاں نظر آندیاں ہن۔ اساں جیڑھے اتھاں ڳئے، انہاں آکھیا، ٻہو۔ تاں ٻہوݨ کیا، اساں تاں ڈھاوݨا ہئی۔ ٻہوݨ دی پوزیشن نہیں چاہتے کوئی۔ بالکل نہیں، تھکے ودے ٹر ٹر۔ ہاں، انہاں ساکوں اس ویلے چاہ پلائی ہے، ݙینہہ تھیوݨ لڳ ڳئی ہے، سردیاں ہن۔ او لوگ جیڑھے اتھوں دے مقامی ہن نا، اچھا۔ او جیڑھا آوے انہاں کوں مبارک ݙیوے، مبارک شاہ، مبارک شاہ۔ اچھا۔ اساں آکھیا، بھئی، اے مبارکاں کیوں ݙیندن؟ وت ساکوں پتہ لڳا بھئی، اے مبارک کیوں ݙیندے، انہاں کوں ݙیندے پئن بھئی، اے شکار مار گھنن۔ اچھا۔ اس وجہ کول انہاں کوں مبارک ݙیندے پئن۔ انہاں دا کوئی رواج ہوسی اس دے بارے یا؟ اتھاں تاں او علاقہ جیڑھا ہے نا، اوندا ناں ہے سرغر۔ اچھا۔ او اس ایریے دے وچ سارے جیڑھا نا، ایہو جہے بندے رہندے، جیڑھے بندے اغوا کریندے ہن تے جرائم پیشہ لوگاں دا گڑھ ہے او۔ اچھا۔ اتھاں کوئی شریف آدمی جیڑھا نا، کون ہے۔ تے اس ایریے دے خلاف یعنی کہ حکومت کجھ نہیں کر سڳدی؟ علاقہ غیر ہے۔ اچھا۔ او ساکوں علاقہ غیر اچ گھن ڳئے ہن، 65 کلومیٹر ٹرا ٹرا کے نا۔ انہوں سیٹل ایریا والے پاس ساکوں نہیں گھن ڳئے نا، کوچ تاں انہاں دی لڳی ڳئی ہے، نہیں تاں کوچ تے وی ساکوں نہیں سڳدے ہن نا۔ اچھا۔ بے کو چیک پوسٹاں آ ویسن تے بالکل، بالکل۔ انہوں جیڑھا نا رسک ہے۔ اس وقت ساکوں پیدل گھن آئے ہن۔ وت ساکوں گھر توں ٻاہر کڈھن نے، انہاں دے گھر دے پچھوں ہک پہاڑ ہئی، اوندے وچ غار ہئی ہک۔ انہاں اس غار دی صفائی کیتی ہے۔ صفائی کر کے تے او ݙینہہ کوں ساکوں غار دے وچ ٻلہیندے ہن تے راتی اتھوں غار وچوں کڈھدے ہن، اپݨے گھر کمرے دے وچ ساکوں ڈھک ݙیندے ہن۔ اچھا۔ تے اس توں علاوہ اتھاں اساں 27 ݙیہاڑے جیڑھا نا انہاں دی قید وچ رہے ہیں۔ 27 ݙیہاڑے؟ 27 ݙیہاڑے۔ تے جے 27 ݙیہاڑے تساں رہے وے، انہاں تہاکوں کوئی نقدی دا وی کوئی تہاکوں دھمکی ݙتی ہے بھئی کوئی پیسے ݙیو یا؟ میں تہاکوں ݙسیندا نا۔ اچھا۔ ساریاں گھڑیاں ہن، اس ویلے گھڑیاں دا رواج ہے، گھڑیاں ساݙے کولوں لہا گھدیاں ہن۔ اچھا۔ جیڑھا ساݙے کول اپݨا کیش ودا ہئی، اوہی انہاں ساݙے کول گھن گھدا، جیڑھا سیل والا کیش ودا ہئی، اوہی ساݙے کول انہاں گھن گھدا۔ اچھا۔ تے اس توں علاوہ ساکوں آکھنے بھئی، تساں اپݨے گھر دے ساکوں فون نمبر ݙیو۔ اچھا۔ موبائل تاں ہن کونا۔ میں انہاں کوں آکھیا، یار، ڳالھ ایویں ہے بھئی، اساں تاں مزدور آدمی ہیں۔ بالکل۔ ساݙے کول، ساݙے گھراں دے وچ فون لڳے ہوئے ہوون نا، تے اساں پیسے والے ہوں ہا، تے اساں اتھاں مزدوریاں کروں ہا؟ بالکل ایویں ڳالھ۔ اساں تاں مزدور بندے ہیں۔ تے انہاں آکھیا، نہیں جیڑھا نا، پیسے تاں تہاکوں ݙیوݨے پوسن۔ اچھا۔ اچھا، ہݨ پچھوں تہاکوں ݙساں، کہیں تھانہ ہئی، اس دے نال اپݨا کوٹ قلعہ، جتھاں ساکوں اغوا کیتا نے نا۔ اچھا۔ او کیتا نے منزئی کول۔ اساں کیڑی واہ مورہاں ٹپ کے منزئی کول آ ڳئے ہاسے۔ اچھا۔ منزئی دے نال ہے اڳوں کوٹ قلعہ تھاݨہ لڳدا ہے۔ اتھاں کہیں تھاݨے تے ونڄ کے ݙسیا بھئی اے گݙی سگریٹ آلاں the road تے کھڑی ہے تے سٹارٹ کھڑی ہے۔ اچھا۔ پولیس اتھاں موقع تے آئی ہے، انہاں ݙٹھے بندے اغوا تھی ڳئن۔ اچھا۔ گݙی او تھاݨے تے گھن ڳئن۔ تے میری جیڑھی ڈائری ہئی نا، او اتھائیں گݙی دے وچ ہئی۔ اچھا۔ اس تے تاں میرا ایڈریس وغیرہ، میرا ناں، پتہ، سب چیز لکھی ہوئی ہئی۔ میرے گھر the phone number لکھا ہویا، اس ویلے P T C L number ہوندے ہن۔ جی۔ میرے گھر the number ہے 3641۔ اچھا۔ انہاں میرے گھر فون کیتا ہے، پولیس والا۔ اچھا۔ ڈائری توں ݙیکھ کے۔ صحیح۔ وݙا بھائی میرا ماسٹر سعید اختر، اللہ اس کوں جنت دی جاہ ݙیوے۔ آمین۔ او جیڑھا ہے نا، اس فون چائے، اس آکھے، اے حمید the number ہے، اس آکھے، جی میں اوندا بھائی ٻولیندا پیاں۔ اچھا۔ اس آکھے، یار، ایویں بھئی گݙی ساکوں ملی ہے، تے ایندے وچ کتنے بندے ہن؟ گݙی تاں پہاڑ دے فلاݨی جگہ دے اتے ملی۔ اس آکھیا، اوندے وچ تاں ترے بندے ہن۔ اچھا۔ اوں آکھیا، بندے تہاݙے اغوا تھی ڳئے۔ نہیں، تہاݙے بھائی ہوݨیں کوں پتہ ہئی بھئی ترے بندے ٹرے ودے؟ ہاں، انہاں کوں تاں پتہ ہئی نا۔ اچھا۔ گھر والاں کوں تاں سارا پتہ ہوندا ہئی نا۔ نہیں، اتھاں جو ودے آوے پچھے۔ ہاں، گھر نہیں، گھر والاں کوں ݙسا نے بھئی بشیر گل کوں میں چار ݙیوݨ ویندا پیاں۔ تے بھائی آکھا ݙسا، نہ ہی ݙسے بھئی فلاں فلاں بندے جیڑھا نا نال ہن۔ اس توں بعد انہاں آکھیا بھئی بندے تہاݙے اغوا تھی ڳئے۔ اچھا۔ اتھوں تاں میرے گھر تاں کہرام مچ ڳیا۔ ہاں۔ کیونکہ چند ݙیہاڑے پہلے ہک ٻیا صدمہ ہئی، میری والدہ فوت تھئی، اوندا صدمہ وی ہئی۔ تے اس ویلے میرے ٻچے چھوٹے چھوٹے ہن۔ اچھا۔ تے بڑی پریشانی بݨ ڳئی۔ بہرحال اساں جیڑھے اتھاں اغوا تھئے ہیں، اس ایریے دے وچ یقین کریں بھئی اساں اذان دا آواز نہیں سݨا۔ اچھا۔ اتھاں مسجد کونی جو اتھاں اذان آوے ہا۔ اساں اذان ہی آپ ݙیندے ہاسے، تے او جیڑھا ساݙے نال ڈرائیور ہے نا سلیم، او حافظ قرآن ہئی۔ اچھا۔ او ساکوں جماعت کریندا ہئی، اساں ݙو بندے اوندے پچھوں مقتدی ہوندے ہاسے۔ ٻئے پٹھان ݙیہدے ٻیٹھے رہندے ہن، او جماعت وچ کݙاں نہ رلدے۔ اچھا، نہیں، پٹھاناں دے بارے مشہور ہے بھئی پنج وقت دی نمازی ہوندے ہن۔ تسبیح انہاں دے ہتھیں ہوندیاں ہن۔ ہک دا ناں ہے ارسلا خان۔ اچھا۔ تے او اپݨے آپ کوں اصل ناں کوں شو نہیں کریندا، او آہدے میں ناں ہے مہاجر۔ اچھا۔ تے جیڑھا ݙوجھا ہے، اس دا ناں ہے حیدر خان۔ او وی اصل ناں اپݨا شو نہیں کریندا، او آہدے میں بلوچ، اپݨا ناں بلوچ ݙسیندا ہے۔ اچھا۔ بہرحال، اساں اتھاں مجبوری ہئی۔ جی ہاں۔ ابلے ہوئے آلو آن ݙیندے ہن تے بس اوہے جیڑھا نا آلو کھاندے ہاسے تے کہیں دے کیویں تے کہیں دے کیویں اساں گزارا کریندے رہے ہیں۔ بس 27 ݙیہاڑاں بعد تہاکوں کیویں انہاں کوں خواب ہے بھئی اڄ انہاں کوں چھوڑوں چا؟ ایویں کتھاں چھڑیندے ہن؟ ایویں تاں انہاں نے چھڑیندے۔ انہاں دا تاں مطالبہ ہئی 15 لکھ روپیہ فی بندہ۔ یعنی اس ٹائم the? اس ٹائم the. اچھا۔ ترے بنداں دا منگدے ہن 45 لکھ روپیہ۔ 45 لکھ؟ 45 لکھ۔ وت تھیا ایویں کہ اتھاں اس ویلے ایم پی اے ہئی ملک نذیر احمد اترا صاحب۔ اچھا۔ وت ساݙے جیڑھا بہنوئی فوت تھی ڳئے ملک اختر۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ملک اختر تے ملک نذیر آپس وچ کزن ہن۔ اچھا جی۔ او ملک نذیر کوں اس آکھا، یار بھئی ساݙے تاں بندے اغوا ہن تے توں ایم پی اے ہیں، بھئی بندے ساکوں چھڑوا ݙے۔ اچھا۔ ملک نذیر دی وت سنگت ہئی گورنر نال۔ اچھا۔ خیبر پختونخوا والے نال۔ اچھا۔ اس گورنر نال رابطہ کیتا، گورنر ہیلی کاپٹر تے اتھاں آیا ٹانک، انہوں ملک نذیر، ملک اختر، میرے بھائی ہونا سارے اے جیڑھا نا، اے اتھاں پہنچے ٹانک۔ اچھا۔ گورنر آکھا بھئی تھاݨے والاں کوں، میکوں ہر صورت وچ اے بندے چاہیدن۔ اچھا۔ بھاویں جیویں مرضی آ کے کرو، اے بندے میکوں ہر صورت وچ چاہیدن۔ اچھا۔ انہاں آکھا جی کوشش، اوں آکھا کوشش نہیں، بندے۔ اوں آکھا 48 گھنٹاں دا تہاݙے کول ٹائم ہے، صرف 48 گھنٹاں دا۔ اچھا۔ اس توں بعد تساں نوکریاں توں فارغ ہوسو۔ اچھا۔ ٻیا میکوں نہیں پتہ۔ او جنہاں ساکوں اغوا کیتا ہے نا، او قوم دے ہن بھٹنی۔ اچھا، اے نویں توں کوئی قوم نکلی ہے پٹھاناں دی؟ نہیں، اے قبیلہ ہے نا پٹھاناں دا۔ اچھا۔ اے جیڑھی بھٹنی قوم ہے نا، ایندی وی اڳاں شاخاں ہن۔ اچھا۔ 26 شاخاں ہن اس بھٹنی قوم دیاں۔ اچھا۔ انہاں پولیس آلیاں کے کیتا ہے بھئی، انہاں سب توں پہلے تاں ٹانک دے وچ ہک بھٹنی پلازہ۔ اچھا۔ اوکوں ونڄ کے سیل کر ݙتا ہے۔ اچھا۔ پولیس آلیاں۔ ݙو پٹرول پمپ ہن اس ویلے ٹانک دے وچ، ݙوہیں انہاں پٹرول پمپ وی سیل کر ݙتے ہن۔ اچھا۔ جیڑھا بھٹنی انہاں کوں نظر آیا نا، انہاں نپے تے ڈھک ݙتا نے۔ ڳلیاں بھٹنیاں نے ڈھک ݙتو نے، جیڑھا بھٹنی کوں نپ کے ڈھکو۔ او تے ڈھیر سارے بندے انہاں ڈھک سٹے پولیس آلیاں اتھاں تے، انہوں ڳلیاں ڈھکیاں ڳئیاں، ہک بندے دی ڳلی ڈھکی کھڑتی، اوندے ٹماٹر لݙا ہویا ہے۔ اچھا۔ اوندی جند نکلدی پئی، میرا تے نقصان ہے ٻہوں سارا۔ اچھا۔ انہاں آکھیا، بابا، اے بندے ہن ترائے، اے تھوڑے بھٹنی اغوا کیتی ٻیٹھن سرگھر دے وچ، اے بندے ساکوں ݙیو چا، اساں تہاݙے بندے چھوڑ ݙیندے۔ اچھا۔ او آہدن چالان کرو، آہدن چالان اساں کریسوں تیݙے تے، ناجائز اسلحہ وی پیسوں تیݙے تے، پتہ نہیں کتنا پاؤڈر وی پیسوں، وت چالان کریسوں۔ اصل انہاں کوں اپݨی نوکری دا خطرہ ہے نا پچھے۔ ہاں۔ او جنہاں جنہاں دے بندے ڈھکے ہوئے ہن نا، اچھا۔ او سارے اپݨے اپݨے قبیلیاں دے وچ جیڑھا نا انہاں ساری ڳالھ کیتی، اے 26 قبیلے ہن۔ اچھا۔ ہر قبیلے دا ہک ہک سردار جیڑھا نا سارا کٹھا تھی، جمعے دا ݙیہاڑا ہئی۔ اچھا۔ انہاں جیڑھا نا آکھیا بھئی ڄلو انہاں نال ڳالھ کریندے ہیں۔ اے وت 26 قبیلیاں دے سردار جیڑھے نا اتھاں ڳئے، انہاں کوں مشر آہدن۔ اچھا۔ وݙا لوک بھئی، اے جیڑھے نا 26 بندے اے اتھاں ڳئے۔ جیڑھے 26 بندے اتھاں ڳئے نا، تے انہاں آکھیا، ہاں بھئی، یا بندے ݙیو تے یا ساݙے نال جنگ کرو۔ اچھا۔ انہاں آکھیا، جنگ اساں نہ کریندے، بندے تہاکوں ݙیندے ہیں۔ اچھا۔ او ہݨ 26 قبیلیاں نال ہک قبیلہ کیویں دشمنی کر سڳدا ہے؟ بالکل۔ تے او تہاکوں میں ݙساواں بھئی، او بندے ساکوں گھن آئے۔ اچھا۔ تے او اساں جیڑھی پہاڑی تے ٻہندے ہاسے نا، اچھا۔ او ہر پہاڑی تے اساں ݙیہدے ہاسے، کوئی ݙو بندے اغوا کیتی ٻیٹھے، کوئی ہک بندہ اغوا کیتی ٻیٹھے۔ اچھا۔ او سارے جیڑھے نا جرائم پیشہ لوگ ہن۔ اچھا۔ جتھاں اساں پہاڑی تے ٻہندے ہاسے، نال ہک وݙا سارا حویل ہئی۔ اچھا۔ او ہک بندہ ہئی، اس دا حویل ہئی، اس دا ناں ہئی اس بندے دا میر قلم۔ اچھا۔ اوندے ہک بھرا میر غلام، او قتل تھی ڳیا ہئی دشمنی دے وچ۔ اچھا۔ وݙا سارا اوندا حویل ہئی، ساݙے علاقے جتنیاں ڳلیاں اغوا تھیندیاں ہن، او ساریاں اتھائیں ویندیاں ہن۔ اچھا۔ انہاں دے حصے بخرے کر کے ویچ چھوڑیندے ہن۔ اچھا۔ تے جیڑھیاں بساں وغیرہ راتی اتھاں آندیاں ہن، سمگلنگ والا سامان جیڑھا انہاں دے وچ پیک تھیندا ہے۔ اچھا۔ او بندے ایسے ہن، ہک بندہ تہاکوں ݙساں مزے دی ڳالھ، ہک بندہ انہاں اغوا کیتا ہویا ٹانک دا۔ او بندہ انہاں کول تقریباً 6، 7 سال اغوا رہیے۔ اچھا۔ اخیر انہاں آکھیا، یار، تیکوں اساں چھوڑا، توں مل ونڄ۔ او آپ تنگ تھی ڳئے یعنی کہ؟ آپ تنگ تھی ڳئے۔ اچھا۔ او ݙسیندے نے کہ او بندہ ولا انہاں کوں ملݨ ہی ویندا ہئی۔ او دوستانہ۔ ہاں، جیڑھا 6 سال اغوا رہیے، ولا انہاں کوں ملݨ ہی ویندا ہئی۔ آخر تعلق تاں بݨ ویندا نا۔ ہݨ تہاکوں اتھاں ہک ٻئی انہاں دے ݙساں ڳالھ، ہک ݙیہاڑے اساں ہݨ غار وچ ٻیٹھے ہیں۔ اچھا۔ تے اتوں جیڑھا نا انہاں پٹھاݨاں دا جیڑھا نا کوئی ٻئے پٹھاݨ آ ڳئے، انہاں دا ہݨ آپت وچ جیڑھا نا رولا ہووے۔ اچھا۔ انہاں دے ہݨ رولا چلدا پئے تے ساکوں جیڑھا نا بشیر گل ہݨ کمنٹری کریندا ٻیٹھے۔ اچھا۔ بھئی رولا کیویں؟ او جیڑھا ہئی نا ارسلا خان، اوندا پیو ہے، اوندا ناں ہے گلاب خان۔ اچھا۔ اس ہک ٻئی شادی جیڑھی کیتی ہوئی ہئی نا، اوندا بقایا پچھاں ݙیوݨا ہئی، 20,000 ہئی غالباً یا 25,000 ہئی۔ اچھا۔ اوں بقایا ݙیوݨا ہئی۔ او آئے ٻیٹھے ہن پٹھاݨ اوندے کول بھئی اے بقایا توں ݙے۔ اچھا۔ اس آکھیا میݙے پیو تہاݙا بقایا ݙیوݨا ہئی، او مر ڳئے گلاب خان، اوندی قبر پئی وے۔ او آہدے نہیں، اساں پیسے گھن کے ویسوں۔ او آہدا ہئی وت ایویں کرو، او اپݨی جیڑھا نا عورت ٻیٹھی پئی، واپس گھن ونڄو وت۔ ہاں۔ او آہدن اے تاں ݙو ٻچے ڄائی ٻیٹھی ہے، یا تے ایکوں ولا اونویں کوارا کر کے ݙیو۔ ہاں۔ اخیر جیڑھا نا ہک ٻیا بندہ ہئی، اس آکھیا، یار میں پیسے ݙینداں، عورت میکوں ݙیو چا۔ اچھا۔ انہاں اونکوں اوں پیسے ݙتے۔ او ارسلا خان ڳئے گھروں، اوں عورت کوں ٻانہہ چوں نپ کے گھن آئے۔ آ بھائی، اوندے ٻچے پچھوں روندے پٹیندے ودے ہن۔ اچھا۔ او اس ݙتی ہے انہاں کوں، او پیسے ݙتے ہن چا، او اوکوں نال لیندا تے ویندا۔ ہݨ اتھاں وت نظام اے وے، اتھوں بندہ فرار نہیں تھی سڳدا۔ اچھا۔ ہݨ ایں پہاڑ توں میں ہݨ ملاں نا، اڳلے پہاڑ والا میکوں نپ گھنسی، او ولا انہاں کوں ݙے ویسی۔ اچھا۔ او دوستیاں ہوسن نا، تعلق ہوسی۔ ہاں۔ ہک ٻئے نال۔ انہاں دا ہک نظام ہے، سٹی تے چلدا ہے۔ اچھا۔ ہݨ مثال ہے، جنڈولے چوں ہک پولیس والاں دی یا کہیں دی گݙی خطرے والی نکلی ہے نا، او اتھوں سیٹی مریندے اڳلے پہاڑ تے، اڳلا پہاڑ والا سیٹی مریندے اڳلے پہاڑ تے، اڳلے پہاڑ تے۔ او جیڑھے جیڑھے جرائم پیشہ لوک ہن، پتہ لڳ ویندا ہے بھئی کوئی خطرہ ہے۔ اچھا۔ ٻیا اتھاں او ہک ڈرائیور ہے، او اتھوں سرغر توں جنڈولے تک کوچ چلیندا ہے۔ ناں اوندا پتہ نہیں کیا، کجھ سݙیندے ہن برگئے۔ اچھا۔ برگئے آہدن ڈٻے کوں، جیندے جسم تے برس دے داغ تھی ویندے نا۔ چمڑا ادھا لہہ ویندے تے ادھا ہوندے تے۔ او برگئے جیڑھا نا، او ٹانک اپݨا آندا ہئی جنڈولے، او سار ݙیہاڑ دی رپورٹ انہاں کوں ݙیندا ہئی بھئی اڄ انج تھی ڳیا، اڄ انج تھی ڳیا، اڄ انج تھی ڳیا۔ اچھا۔ بہرحال او بندے جیڑھا نا، جیڑھے 26 قبیلے ڳئے ٻیٹھے ہن، اچھا۔ او ساکوں اتھوں گھن آئن۔ اچھا۔ اتھوں آ کے تے رات آئی، ساکوں جنڈولے گھن آئن۔ ہک ہئی مکان، اتھاں اساں رہے ہیں۔ تے سویرے جیڑھا نا، انہاں ساکوں تحصیلدار دے جیڑھا نا پیش کیتا۔ اتھاں وت اے علاقہ غیر دے وچ جیڑھا تحصیلدار ہوندا نا، اچھا۔ او آلے نال ہوندا ہے۔ ڈی سی شی سی نہیں، اتھاں او تحصیلدار ہوندا ہے۔ اچھا۔ تحصیلدار ساکوں نال لایا، او ساکوں جیڑھا نا گھن آیا اپݨا ٹانک۔ اچھا۔ اتھاں اساں آئے ہیں، اس توں بعد ڈرائیور کوں نال لائے، پولیس آلا او تھاݨے کوٹ قلعے تے ہن، گݙی ساری اتھوں سپرداری کروا کے گݙی ساکوں ݙتی نے۔ اچھا۔ تے اساں انہاں آکھیا بھئی بندے چھوڑو، انہاں آکھیا جیڑھے اے بندے خیریت نال گھر پہنچن، تہاݙے بندے وت چھوڑیسوں۔ اچھا۔ تے اساں اتھوں آئے اپݨی گݙی تے ڈی I Khan, تے اس ویلے اساں جو مہینہ رہے، اساں جو دھاتے نے تلے ٻاہندے ہاسے، کپڑے ساݙے میلے، ناخن ساݙے ودھے ہوئے، ݙاڑھیاں ودھیاں ہوئیاں، وال ودھے ہوئے۔ اچھا۔ او یعنی کہ ہک او شکل جیڑھی نا جانگلیاں والی ساݙی شکل ہئی، جیڑھا نا اے پتہ نہیں کس بلا دے مارن۔ اچھا۔ بہرحال اساں اتھاں آئے ہیں ڈیرے، ساݙا جیڑھا ڈسٹریبیوٹر ہے اوندے کول، اتھاں اللہ بخش کے لالے اختر کوں تے ہک عبدالرحمن گرماݨی کوں، اے ہن ٻئے یار دوست، اے اتھاں ڳئے ٻیٹھے ہن ڈیرے، انہاں ساکوں اتھوں ریسیو کیتا۔ اچھا۔ تے اتھوں ساکوں گھن کے تے اے آ ڳئے گھر۔ اچھا۔ انج اساں جیڑھا نا 27 ݙیہاڑے گزارن تے بڑی اذیت نال گزارن۔ اچھا۔ یقین کونہے کہ اساں واپس جیڑھا نا گھر ٻچاں کول ونڄ سڳسوں کہ نہ ونڄ سڳسوں۔ اچھا۔ پچھوں رو رو گھر آلیاں دے برے حال ہن۔ اصل میکوں والد صاحب ݙسائے بھئی تہاݙا چاچو ہک واری اغوا تھیا ہئی تے اس کولوں سٹوری لازمی پچھا ہے، اس واسطے میں آکھیا چاچو سپیشل ویساں تے او سٹوری لازمی سݨساں۔ اوہا وت سپیشل میں سٹوری دے پچھوں آیا تہاݙے کول سݨݨ۔ اے اڄ تہاکوں سٹوری ݙس ݙتی سے۔ جی ہاں۔ جی دوستو، اے تساں وی سݨ گھدی ہوسی سٹوری ساری، تے اپݨی رائے ݙیوائے، کمنٹ ݙیوائے۔ جنہاں دوستاں اڳے میݙی اڳے میں ویڈیو بݨائی ہئی، دوستاں نہیں ݙٹھی، تے اے ہݨ ٻئی بݨائی سے، تے اے وت اپݨی رائے ݙسائے کمنٹ دے وچ۔ کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، سارے ݙوہاں دے طرفوں رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔